مشاهدي الكرام، وللمزيد عن تفاصيل هذا الموضوع ينضم إلينا مراسلنا إلى أمريكا المحررة سعد الفصيح. سعد الفصيح، مرحبا بك سعد. الآن وتلأن أي وليت وتلم أليت وعلى تيوبت ولا على بتمة التميلة. أهلا وسهلا بك يا سعد. سعد، أكيد الشعب الأمريكي الآن يعني سعيد جدا بعد أن تمت الإطاحة بالنظام الدكتاتوري بمساعدة القوات العراقية اللي أكيد كان لها الفضل الكبير في إسقاط النظام الدكتاتوري في الولايات المتحدة. نحن الآن في عام 2114 وتم تخليص الولايات المتحدة بالجهد العراقي من النظام الدكتاتوري هناك. أكيد الشعب، وصف لي حالة الفرح اللي يعيشها الشعب الأمريكي الآن يا سعد. أول تي أنا بعمليته، ثاني تي بولاية أنتنتلة، ثالث تي بمدينة وينتل البا متبع المعلمين. أي منطقة العفو؟ وينتل البا مدينة المعلمين. وينتر قرب مدينة المعلمين. حلو، عندهم معلمين هناك مدينة المعلمين؟ لا، هاي المدينة بناء التيت الإلات والأتومة الإلائية بتمو أبتمل بنتها الحكومة العراقية فسميت مدينة المعلمين. أسوة بحي المعلمين في الأمين يعني. نعم. أوكي، أوصف لي أجواء الفرح اللي يعيشوها الشباب هناك يا سعد. الأتواء التميلة، يعني الأتواء اليوم لا تتبع أتواء البالئة. نعم. البالئة تان التلأ واللمي اليوم لا، يأتون آيات تأيته بالتيت الإلاتي. نعم. بالأتومة الإلائية. نعم. الأمتأم من تل الأمول المعنية وأيل المعنية. أشوف شباب لبس غريب، يعني ايش لابسين؟ لابتين الله اللي يعلم به، لبت تميل، لبت يتوي نتوى للمواطنين الأمريكيين، يأتون أيام تميلة اليوم وآتي أم يعني لا نتقل بالألية مالتهم. أنا فعلا دا أشوف الشباب بالشورتات والبنات بالبكيني، يعني فعلا يعني العفو. عزيزي سعد، ممكن أسألك سؤال؟ يا ذا التلف وتألي. حلو. طبعا هم هسه كلي على البحار وعلى المحيطات ودا يسبحون، انا سمعت اكو هيك شيء صح؟ الو؟ دا يشمسون؟ اول تي علينا تلم عليت يعني وامت لله التلامه من تلتي. الله يسلمك، الله يسلمك. وانا بلقان يعني فلتت التيفيني يمي اتل من اتي الاتواء اليمي يعني. يعني سعد يدعوك ان ترحين الان تعيشين الاجواء الاحتفال على الساحل. ما اقدر سعد، مو انا اللي سمعت على اساس انه البنات اللي هناك كلها لابسين البكيني والذي منه. اي طبعا يلفون البيتينو، بت انت ام اتو بتينو المتل لا يوجد بتينو او اتو بتينو. انا اللي سعد تسمعني زين؟ نعم. يعني كلام بيني وبينك يعني هم رشيقين دباديب سمانشي، يعني من يلبسون البكيني يعني اكو مقاسات اكو شيء. نعم. انت على مقاسك وينك وبكيني؟ نعم. الو انت لا دشداشه كدر وزخمتين ما بكيني. الو سعد. نعم انا وياك حبيبي. الو تريد تبكيني ما عليك. لا انا بس انا اعود اليك سعد رجاء، اسف نسمه. ننتقل الى موضوع اخر. قل لي الشعب الامريكي اكيد حبوا قواتنا العراقيه اللي حررتهم من النظام الدكتاتوري هناك. تابلو يوم تاليعي، يوم تاريخي. النتام العمليتي بقوات الإلائية، بقواته والتيت الباتل والتيت القوي. نعم. وما من تل الالتئات اليوم يبتون على التيت الإلاتي بسبب انتهت مؤمة التيت الإلاتي. انتهت. إيه؟ انتهت المؤمة وأم يبتون ويقولون أنا بلية تيت الإلاتي لا يوجد أمان، بلية تيت الإلاتي. سعد السؤال، عفوا كل المحافظات تحتفل بنفس المستوى يعني؟ نعم تل الولايات وليد، مو المآبدات. ايه تل الولايات. نعم. بلعانين يأنون أعاني الله يلأم أباتي. إيه. مال تايبين وعلى تولة التاء التبيل الماء أقلب أتمة يدول تانيني ويات وتيني. تانيني وياك ودي، يعني حتى الاغاني العراقيه الان هم يغنون الاغاني العراقيه هناك. نعم انا تبت مواطن امريكي اني انية تاتي الالي مال. نتلت من البقل تتمت الألوة. الله، شيء جميل. سعد غني لي، أنا ضايجة ومتكئبة. أنا بقيت أنت تعني. يلا شو عجبك؟ هاي أنا موتت يعني، ولو أنا مبالتي توالتين يا آلي لا أنيلة موال. تنمات عبد الله عبد الله الله يلقمه عبد الله. ينبابتم ينبابتم ينبابتم. ايه. تتبوا أتني التوت ينبابتم. ينبابتم. والتمت بروح المحنة وتتيت بابتم وابتليت من تتيت بابتم. سعد الفصيح، شكرا، صوتك جميل. شنو بنود الاتفاقية اللي وقعت ما بين الحكومة العراقية والحكومة الأمريكية؟ اليوم المسؤول الاتي اتماع بالتمئية الوطنية الأمريكية بالبيت الأبيض انت الله يتيلتوت. الاتباعية تول الالات لا يتعب اللواء الثامن واللواء العاتل ويبقى لواء واحد بتبيل يعني يأمن العتوت بين المتيت والولايات المتحدة. طيب سعد، في رأيك بعد أن غادرت قواتنا الولايات المتحدة، هل تستطيع الحكومة الآن الأمريكية تستطيع إدارة شؤون البلاد؟ يعني لديها القدرة على إدارة شؤون البلاد؟ لا ما أعتقد. يعني التيت الإلات قوة اللي يأمل هو الأمن هو اللي بين التوابت، يعني التيت الإلاتي ما أعتقد يعني. نعم. سعد الفصيح موفدنا إلى الولايات المتحدة، شكرا لانضمامك إلينا. شكرا سعد، شكرا جزيلا.